درگت ءَ بیائے چاریں سانگڑا چہ سرور بلوچ ءِ رپورٹ ءَ۔ خلاف ءَ بلوچ اتحاد سانگڑ ءُ سندھ ترقی پسند سانگڑ نیمگا چہ زہرشانی کنگ بیتا۔ ہمے درگت ءَ بلوچ اتحاد ءُ سندھ ترقی پسند پارٹی سانگڑ نیمگا چہ بچو بادشاہ چوک ءَ تا سانگڑ پریس کلب ءَ یک زہرشانی روانکے کشگ بیتا۔ پریس کلب سانگڑ ءِ دیما آیاں نندانک ہم جتا ءُ زہرشانی کتا۔ ہمے درگت ءَ نواب شاہ روڈ، میرپور خاص روڈ، تھانہ روڈ ہم بند بیتگاں۔ زہرشانی کنگ وہدا بلوچ اتحاد ءِ لیاقت بلوچ، گلاب بلوچ ءُ سندھ ترقی پسند پارٹی ءِ جبار جونیجو، ولی محمد ءُ دگراں تران کنان ءَ گوشتا کہ آپریشن کنگی ایں سجیں کراچی ءَ کنگ بیت، صرف لیاری ءَ چہ نشانہ جنگ بیگ ءَ ایں۔ زمین قوم چا کنگ ءَ، زمین آسمان ءَ کلٹی کھدی الگ ءَ، ہما کچھ نہ بیگ، مئے بلوچ ہم چا ناانصافی بیگ ءَ۔ اے مئے بلوچ کل ما ساتھ تو، آل پاکستان بلوچ ما ساتھ استوں۔ آل پاکستان بلوچ ہوں۔ مئے بلوچاں تکلیف استے، ہما مارا تکلیف ہے، مئے بچوان ننگار تکلیف استے۔ اے ہما ہمیں کرے کہ ما اے ملا احتجاج کدا، اشی احتجاج بار بار ما ودینوں۔ سندھ ہائی کورٹ ءَ رہوں، ما سندھ اسمبلی ءَ گھیروا کھنوں، ہر جاگہ ما بلوچ کل کٹھے استوں، ساتھ استوں۔ چہ قصور لیاری ءِ عوام ءِ جو شمئے واسطہ آیاں وتی جان ءِ نذرانہ داتا، شمئے واسطہ آیاں انچو کشارا کٹا، مرچی بھی برو لیاری ءِ حالاتاں بچار، لیاری ءِ روڈ، رستہ، گلی، سجیں چیزاں بچار، چے ترقیاتی کاراں۔ زی تک عزیر بلوچ، زبر بلوچ، سجیں شمئے ساتھی بیتگاں، شمئے سجیں جان بیتگاں، مرچی آ دہشت گرد بیتگاں، چے ناانصافی ہے؟ اگر شما اے آپریشن بند نہ کو، اگر شما بلوچانی قتل عام بند نہ کو، تو پورے پاکستان ءِ ہر جاگہ، ہر چندہ بلوچ نشتگاں، آ وتی لیاری ءِ بلوچ براتانی گما ہور، بلوچ گوارانی گما ہور۔ آپریشن کرن تو باید فوج بیت، رینجرز بیت، اے رینجرز نہ، آپریشن نہ، پولیس والے اور پولیس ءَ گنا ایم کیو ایم ءِ مردم ہور، چودھری اسلم ءِ وتی بچک ہور، ڈن ءِ مردم کائیگاں، بلوچاں کشگاں، یعنی کہ اے تو ظلم ہے، سرعام ظلم ہے، سرعام کشگاں، بدمعاشی ڈکیٹی، ایشی چہ گیشتر دگہ چونیں نے۔ اور گوشگاں بلوچ ڈکیٹاں بدمعاش، کجا ڈکیٹ بدمعاش؟ بچو، بلوچ اتحاد ۽ سنڌ ترقي پسند پارٽي طرفان ريلي ڪڍي وئي آ، اسين سخت مذمت ڪيون ٿا، ڇو جو هڪڙو هٿ ٺوڪيو ۽ هڪ طرفو آپريشن ٿي رهيو آ لياري ۾. اسين چون ٿا ته جتي اهو راز آءِ جي سنڌ مشتاق شاهه پريس ڪانفرنس ڪري چئي ٿو ته نيٽو جا هٿيار انهن وٽ آهن، جيڪو لياري ۾ اسلحو ملي پيو نيٽو جا. اسين سخت مذمت ڪيون ٿا ته اهو نيٽو جيڪي ٽينڪر جهليا ويا، جيڪو اسلحا جهليا ويا، اهو پڇيو وڃي ته انهن اهو ڪنهن وٽ آهن؟ جيڪي ٽينڪر جهليا اهي ڪنهن جهليا آهن؟ اگر اے گوشگے نا، چوہدری گوشگے کہ ما آپریشن کنا تو یہ سجی ملک الگ تکلیف اودا اتکا، لیاری اتکا، کنگی تو برا سجی کراچی ءَ بکنانی، سجی مردم مننا کہ واقعی شی آپریشن کتا۔ لیاری گنا بے انصافی بھی گئے کہ اودا چار روچی بھی مئے براتا گوارا نہ نان نہ وارتا، آپ نہ وارتا، یہ انچو سجی روچ گولی لینگا۔ دروگ بندنتے، اسلم چوہدری ءَ چے کتا؟ آج ہمائی شی گولی لینگے آنگو شدا مرگے چک۔ ہمیشکا ایشی ءَ بگو کہ لیاری ءِ توکا آپریشن بند بہ بی۔ کہ لیاری آپریشن ءَ بند بہ کنت، ہمے مات گواراں برات ہرچے نشتگاں ادا شد، بے آپی، بے لینی ءَ نشتگاں، اشاں ہرچے کنگ ءَ او نبیل گبول ہور بئیگ ءَ اے لیاری ءِ توکا کنگ ءَ آں۔ ما نبیل گبول ءِ سک مچیں مزاحمت کنیں کہ اے چیزا ایشی ءِ توکا بند بہ کنت، نہ تو ما پورے سندھ ءَ بھرپور احتجاج کنیں۔ یک طرفہ آپریشن ءَ بند بہ کنت، پورے کراچی ءَ جو استے پر دہشت گرد ءَ۔ لازمی نہ کہ سجے چیز لیاری۔